اهي 24 سال برابر. سهڻي علي، ابوبڪر، عمر، عثمان جي پويان نمازون پڙهيون. سهڻي حسن، ابوبڪر، عمر، عثمان جي پويان نمازون پڙهيون. سهڻي حسين، ابوبڪر، عمر، عثمان جي پويان نمازون پڙهيون. هڪ ٻن نمازن جي ڳالهه نه ٿو ڪيان، چوويهن سالن جي ڳالهه ٿو ڪيان. چوويهن سالن جون ڪو ماء جو پٽ ثابت ڪري ته سهڻي عليء حضرت ابوبڪر جي خلافت ۾ ان جي پويان نمازن پڙهڻ کان انڪار ڪيو يا حضرت عليء حضرت عمر جي زماني ۾ ان جي پويان نمازن پڙهڻ کان انڪار ڪيو يا حضرت عليء حضرت عثمان جي خلافت ۾ ان جي پويان نمازن پڙهڻ کان انڪار ڪيو، ڪو ثابت ڪري ته سهڻي حسن انهن جي ڪڏهن نمازون نه پڙهيون، سهڻي حسين انهن جي ڪڏهن نمازون نه پڙهيون، ڪو ثابت ڪري. مان هي رب جو قرآن کڻي ڪري چوان ٿو ڪو ثابت ڪري، ڪو ثابت ڪري. Question does not arise. قيامت قائم ٿي سگهي ٿي، ڪو ماء جو پٽ اهي شيون ثابت نه ٿو ڪري سگهي. مان پنهنجن ڪتابن ۾ به ڏيکاريندس، تنهنجي ڪتابن ۾ به ڏيکاريندس ته حضرت ابوبڪر جي زماني ۾ حضرت علي سائين، حضرت حسن سائين، حضرت حسين سائين ابوبڪر سائين جي پويان نمازون پڙهيون هن، مسلسل، مسلسل، لڳاتار. مان ثابت ڪندس حضرت علي سائين حضرت عمر جي خلافت ۾ ان جي پويان نمازون پڙهيون، حضرت حسن حسين سائين ان جي پويان نمازون پڙهيون. مان ثابت ڪندس، ذميداري سان چوان ٿو، سهڻي علي ۽ سهڻي علي جي ٻنهي ٻچڙن حضرت عثمان جي خلافت ۾ جناب عثمان جي پويان مسلسل نمازون پڙهيون. 24 سال انهن ٽنهي يارن جي مدت خلافت ٿئي ٿي تقريباً 24 سال. ان مان پيار ٿو ظاهر ٿئي يا دشمني ٿي ظاهر ٿئي؟ ڏاڍيان ڏاڍيان بلند آواز سان پوء توکي چوڻ ٿو چاهيان، جن کي علي پنهنجو امام مڃيو، ڪجهه چوان پيو، ڪجهه چوان پيو، نواب شاهه وارا توکي گذارش ٿو ڪيان، جن کي عليء پنهنجو امام مڃيو، تون به انهن کي پنهنجو امام مڃ، جن کي سهڻي حسن امام مڃيو، انهن کي تون پنهنجو امام مڃ، جن کي سهڻي حسين امام مڃيو، انهن کي تون پنهنجو امام مڃ. حضرت امير معاويه سائين جي وچ ۾ ۽ حضرت علي سائين جي وچ ۾ اختلاف ٿي پيو. تسليم ٿو ڪيان، ڪڏهن ڪڏهن ٻن سڳن ڀائرن جي وچ ۾ به اختلاف ٿي پوندو آهي. ڪو نه ٿيندا آهن اختلاف؟ ڳالهايو. حضرت امير معاويه به حضور جو صحابي، حضرت علي سائين به حضور جو صحابي. مڃان ٿو ته حضرت علي جو شان گهڻو مٿي آهي، مڃان ٿو، برملا چوان ٿو. حضرت علي جو شان تمام مٿي آ، پر جنهن جنت ۾ منهنجو مرشد علي ويندو، انهي جنت ۾ جناب امير معاويه ويندو، ڇو ته هو به حضور جو صحابي، هو به حضور جو صحابي ۽ سڀني صحابين جي لاء مديني جي مير فرمايو. اصحابي ڪلهم عدول، ۽ رب فرمايو، اولئک هم الفائزون اولئک هم المهتدون اولئک هم المؤمنون حقا اولئک هم المفلحون اولئک الذين امتحن الله قلوبهم للتقوى رضي الله عنهم ورضوا. سبحان الله جا آواز ٻڌڻ چاهيان ٿو. رب ٿو فرمائي منهنجي مٺڙي محمد ڪريم جا صحابي گهٽي ويا. رب ٿو فرمائي منهنجي محبوب محمد ڪريم جي غلامن جا ٻيڙا پار ٿي ويا. رب ٿو فرمائي منهنجي محبوب محمد ڪريم جا صحابي اهي اٿو مومن پڪا. رب ٿو فرمائي پنهنجي محبوب جي صحابين جي دلين جو امتحان مان پاڻ ورتو. رب ٿو فرمائي، منهنجي محبوب محمد ڪريم جا صحابي مان کان راضي، مان انهن کان راضي. ڪڏهن ڪڏهن سڪن ڀائرن جي وچ ۾ به اختلاف ٿي پوندو. ٿي پيو، اختلاف ٿي پيو، جهڳڙو ٿي پيو. پر سهڻي علي جي شهادت کان پوء. سهڻي علي جي ٻچڙن، سهڻي حسن ۽ سهڻي حسين پاڻ حضرت امير معاويه سان ٺاهه ڪيو ۽ حضرت حسن سائين خلافت تان دستبرداري جو اعلان ڪيو جناب امير معاويه جي حق ۾. اب ڳالهه ٻڌو، ٻن ڀائرن جو پاڻ ۾ اختلاف ٿي پئي، مثال جي طور تي هڪڙو ڀاء الله کي پيارو ٿي وڃي، پوء ان جا ٻچڙا پنهنجي پيء جي ڀاء سان صلح ڪن، اهو ڪم چڱو آهي يا خراب آهي؟ ڳالهايو. پوء جيڪڏهن هڪڙي ڀاء جا ٻچڙا پنهنجي پيء جي ڀاء سان صلح ڪن ته ٻئي ڪنهن کي اعتراض ڪرڻ جو حق آهي؟ چرم سان ڳالهايو ڇو نه ٿا؟ حضرت امير معاويه سان سهڻي علي جا ٻچڙا ٺهي ويا، توکي تڪليف ڪهڙي آ؟ مان ثابت ڪندم، چڙ نه، حوصلو ڌار، تون ڪتابن کي پڙهيو ئي ناهي، تون دين کي پڙهيو ئي ناهي. ڄٽ تنهنجي نرڙ ۾ لڳا آهن. سنڌي ۾ چئبو آهي ته ڄٽ ۽ ڦٽ ٻڌا چڱا آهن. مان ڇا ڪيان؟ مان ثابت ڪندس پنهنجن ڪتابن مان به، تنهنجن ڪتابن مان به. ته حضرت امير معاويه سائين کي حضرت حسن سائين پاڻ ڪوفي اچڻ جي دعوت ڏني. ڪوفي جي جامع مسجد ۾ جتي سهڻو علي نماز پڙهائيندو هو. جمعي جو ڏينهن هو. حضرت امير معاويه آيو. ڳالهيون ٿيون، لکت ٿي، صحيحون ٿيون، تحريري ايگريمينٽ ٿيو، تحريري معاهدو ٿيو. جناب حسن ۽ جناب حسين ٻنهي حضرت امير معاويه جي هٿن تي خلافت جي بيعت ڪئي. ذميداري سان ڳالهايان ٿو، هڪ هڪ لفظ. توکي ڪتابن ۾ ڳالهيون نٿيون ملن ته مان وٽ اچ. مان ڪوٽيا جو پٺاڻ ناهيان جو نواب شاهه ۾ ڪوٽ وڪڻڻ آيو آهيان. مان هن ڌرتي جو حصو آهيان. منهنجو جيئڻ مرڻ هن ڌرتي سان آهي. اچ مان وٽ، مان توکي چانهه پياريندس، توکي بوتل پياريندس، توکي جوس پياريندس، ماني جو ٽائيم هوندو توکي ماني کارائيندس، توکي ڪتاب کولي ڏيکاريندس. ڏاڙهيان چئي ڏي سبحان الله. ۽ حضور جي پيشن گوئي پوري ٿي. حضرت حسن جي باري ۾ هڪ ڀيري مديني جي مير فرمايو هو، مٺڙي محمد ڪريم سائين جي ڳالهه ٿو ڪيان، نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر. چئي ڏي سبحان الله. ڪهڙا ڪهڙا ٿا چئو سبحان الله. رڳو اهي ڳالهايو جن جو مديني جي سائين سان پيار آ. رڳو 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 اهي ڳالهايو رڳو اهي ڳالهايو. اسان جو عقيدو آ مٺڙي محمد کان مٿي ڪو به ڪونهي. هن سڄي ڪائنات ۾ پاڪ محمد ڪريم کان مٿان ڪو به ڪونهي. اي اسان جو عقيدو آ سڀ نبي گڏ ڪر، سڀ ولي گڏ ڪر، سڀ پير گڏ ڪر، سڀ پيغمبر گڏ ڪر، خدا جي خلقل سڄي خدائي گڏ ڪر، 14 طبق گڏ ڪر، حور و فلڪ گڏ ڪر، مٺڙي محمد ڪريم جو شان سڀني کان مٿي آ. نعرہ تڪبير تاج تخت ختم نبوت تاج تخت ختم نبوت. نعرہ تڪبير. مديني جي سائينء جي ڳالهه نڪتي آ ته ٻه لفظ عرض ٿو ڪيان. چوندم تڏهن جڏهن توهان سڀ سبحان الله چوندؤ. وہ عرش کے وہ عرش کے وہ عرش کے چراغ ہیں میں ان کے قدموں کی دھول ہوں وہ عرش کے چراغ ہیں میں ان کے قدموں کی دھول ہوں اے زندگی گواہ اے زندگی گواہ میں غلام رسول ہوں اے زندگی گواہ میں غلام رسول ہوں۔ نواب شاهه وارو اسان کي جيڪو مليو آ پاڪ محمد جي صدقي مليو آ. ڏاڍيان ته ڳالهاء. واعدو ٿو ڪيان تنهنجي شهر وري جلدي نه ايندم واعظ تي. اڄ ڳالهايو ڳالهايو. ٿي سگهي ٿو اڄ تنهنجون رڙيون رٺل رب کي پرچائي وجهن. ٿي سگهي ٿو اڄ تنهنجي محبت جي ڪري رب ڪريم تنهنجو نالو جنتن جي لسٽ ۾ لکرائي. ٿي سگهي ٿو تنهنجي ان محبت جي صلي ۾ قيامت جي ڏهاڙي توکي مديني جي سائين جي شفاعت نصيب ٿي وڃي. ڏاڍيان ٿا چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا عبارت معصوم اسان کي جيڪو مليو آ مديني جي سائين جي صدقي مليو. ڳالهائيندو هل جلدي جلدي. اسان کي اسلام مليو صدقي، دين مليو حضور جي صدقي، قرآن مليو حضور جي صدقي، حديث ملي حضور جي صدقي. اسان کي نماز ملي حضور جي صدقي، روزا مليا حضور جي صدقي، حج مليو حضور جي صدقي. سبحان الله ۾ سستي ڇو آ؟ اسان کي حضرت ابوبڪر مليو حضور جي صدقي، اسان کي حضرت عمر مليو حضور جي صدقي، اسان کي حضرت عثمان مليو حضور جي صدقي، اسان کي حضرت علي مليو حضور جي صدقي، اسان کي حضرت حسن مليو حضور جي صدقي، اسان کي حضرت حسين مليو حضور جي صدقي. اسان کي هن فتني واري زماني ۾ جمعيت علماء اسلام جهڙي جماعت ملي ته حضور جي صدقي. نعرہ تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام. قسم سان ٿو چوان نواب شاهه وارو. اسان کي جيڪڏهن مٺڙي محمد ڪريم وارو جهنڊو مليو. مري وئي مري وئي ڏاڍي چئو سبحان الله. تڪبير. اسان کي جيڪڏهن مٺڙي محمد ڪريم وارو جهنڊو مليو ته حضور جي صدقي. آهي ڪو سبحان الله چوڻ وارو بلند آواز سان. ڪو پيپلو پنهنجو جهنڊو حضور وٽان ثابت نه ڪري سگهندو. ڪو ليگلو پنهنجو جهنڊو حضور وٽان ثابت نه ڪري سگهندو. اهي کوڙ پارٽيون انهن جا ليڊر پنهنجا جهنڊا مديني جي سائين وٽان ثابت نه ڪري سگهندا. رب جو قرآن هٿ ۾ کڻي ڪري چوان ٿو مان هي جهنڊو مٺڙي محمد ڪريم وٽان ثابت ڪندس. ڏاڍا چئي ڏي سبحان الله. ۽ جيڪڏهن قيامت جي ڏهاڙي اسان کي جنت ملندي ته پاڪ محمد جي صدقي. پنهنجي عملن جو ڪو آسرو ئي ڪونهي. عمل ئي ڪونهن ته آسرو ڪهڙو؟ گناهن ۾ گتا پيا آهيون، هڪ رب جي رحمت جو آسرو آ، ٻيو مديني جي سائين جي شفاعت جو آسرو. ڏاڍا چئي ڏي سبحان الله بلند آواز سان. حضرت امير معاويه سان لکت ۾ معاهدو ٿيو. حضرت حسن معاهدو ڪيو. حضرت حسن جي لاء حضور پيشن گوئي ڪئي. مان حديث جي ڪتابن مان مٺڙي محمد ڪريم سائين جا لفظ نه ڏيکاريان ته مان تنهنجو جوابدار. هڪ ڏينهن، هڪ ڏينهن، هڪ ڏينهن سائين جن منبر تي ها، جناب حسن ننڍڙو اچي پيو، سائين جن منبر تان لٿا، حضرت حسن کي کنيو، ڪڇ ۾ کڻي اچي منبر تي ويهاريو ۽ ان کان پوء مديني جي مير فرمايو، ان ابني هذا سيد.